سلام دوستان، وقتتون بخیر. با اصطلاحات مهم و کاربردی در خدمت هستم. بریم که بخونیم. خب اصطلاحاتمون به ترتیب: عافیت olsun. عافیت olsun یعنی نوش جان. هنگام غذا خوردن میگیم عافیت olsun، نوش جان. مورد بعدی: tebrikler. tebrikler تبریک میگم. هنگام حالا یک رویدادی به طور مثال میگیم تبریکler، یک موفقیتی کسب کرده، اینو میگیم. مورد بعدی: çok yaşa. çok yaşa زنده باشی. زمانی که یکی حالا عطسه میکنه میگیم çok yaşa زنده باشی. مورد بعدی: özür dilerim. معذرت میخوام. özür dilerim معذرت میخوام، عذرخواهی کردن. مورد بعدی: geçmiş olsun. به خیر بگذره. geçmiş olsun هنگامی که رفتیم پیش یک مریضی، بیماری، میگیم geçmiş olsun، به خیر بگذره. مورد بعدی: iyi yolculuklar. iyi yolculuklar یعنی سفر خوبی داشته باشید. هنگامی که یکی داره میره سفر میگیم iyi yolculuklar. مورد بعدی: خب مورد بعدی گفته görüşürüz. görüşürüz görüşürüz یعنی میبینمت. görüşürüz. مورد بعدی میگیم nasılsın. nasılsın چطوری. nasılsın چطوری. مورد بعدی، مورد آخر: nerelisin. nerelisin اهل کجایی. nerelisin nerelisin اهل کجایی.